الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمد صلى الله عليه وسلم عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر آمنت بالله صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما کوئی زبان خاموش نہ رہے محبت نہ پڑھی ذرا الصلاة والسلام عليك يا الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ دی حمد و ثنا اور کریم آقا علیہ الصلوۃ والسلام دی پاک بارگاہ دے اندر ہدیہ درود و سلام دا نذرانہ عقیدت پیش کرنے تو بعد عزیز سامعین حضرات السلام علیکم ورحمۃ اللہ سلام دا جواب دینا چنگی گل ہے جیسا کہ میں تسی سب حاضر ہاں ختم قرآن دے حوالے دے نال حضرت علامہ مولانا قاری محمد صدیق چشتی صاحب آپ دے اس مدرسے دے اندر اور اس مدرسے اور اس مسجد دے امام حضرت علامہ قاری سمیع اللہ رضوی صاحب اور میرے بڑے ہی پیارے دوست جناب حضرت علامہ مولانا قاری آصف رضا صاحب اسد رضا صاحب اور حضرت علامہ مولانا قاری مقصود صاحب آپ تشریف فرما رہے ہیں ابو بکر اور جتنے بھی محبت کرن والے اور جتنے بھی حاضرین آئے نے اللہ پاک سب نو اللہ تعالی اجر عظیم عطا فرمائے عزیز سامعین حضرات کوئی لمبی چوڑی تقریر میں نہیں کرنی لیکن تسی جنی تقریر سننی ہے نا بعض ہو کو کے تے محبت نال سننی ہے تھوڑا جا جڑے بزرگ آدمی نے وہ تے ٹیک لا کے بہن جڑے جوان نے نا اتر اگے آ ماں صدقے نہیں بابا جی جناب تساں بیٹھے رہو ٹیک لا کے بھائی تسی بھی جوان اگے دو کو آ جاؤ تے میں نا دعا یا اللہ جڑا بندہ جنی چھتی اگے آوے اونی چھتی مدینے جاوے یہ دن بیس بالکل کٹ کر دے آواز بالکل بریک ہو جائے ہائے السلام و السلام علیک یا سید ایکو نہیں کام کرنی جناب بیس جڑی نا السلام و السلام علیک یا سیدی یا رسول اللہ بس ٹھیک ہے آپ دی جناب توجہ ہے اللہ پاک ایک لکھ تے کئی ہزار پیغمبر اس دنیا چ گلے ہیں کوئی نبی کوئی اللہ دا رسول کوئی پیغمبر اللہ پاک نے خالی ہاتھ دنیا چ نہیں گلیا میں اپنے جملے دوبارہ رپیٹ کرنا چاہنا تہاڈی توجہ حالے نہیں ہوئی آپ اس تے توجہ فرمانا کوئی نبی کوئی رسول کوئی پیغمبر اللہ پاک نے اس دنیا چ خالی ہاتھ اللہ نہیں گلیا اپنے پیاریاں نو اللہ تعالیٰ نے شانہ عطا فرمائیاں اللہ پاک نے اپنے پیاریاں نو اپنے پیغمبراں نو نبیاں نو رسولاں نو معجزات کمالات اللہ پاک نے شمائل خصائص فضائل ہر نبی نو عطا فرما کے لے آئے
کوئی نبی اللہ خالی ہاتھ دنیا چ نہیں گلیا اور اس تو اگلی گل ہے اللہ نے جس قوم اللہ جس نبی نو کھلنا نا جو قوم دی ڈیمانڈ ہوندی اللہ پاک اس دے مطابق معجزات عطا فرماندا تسی آکھو گے شاہ جی کیویں آو پہلی مثال سماعت فرماؤ حضرت یوسف علیہ السلام نے جڑے اللہ جس نبی علیہ گلیا نا او قوم سونے دی سونے ہو تسی تے بولو سبحان اللہ جڑے گھروں دس کے آئے نے نا کہ اسی مسیح تے محفل تے چلنے ہاں او آکھو اچھی سبحان اللہ وجہ ہے کہ کوئی نہ آپ توجہ کریا جی یوسف علیہ السلام نو جس قوم نے اللہ نبی بنا تے گلیا نا او قوم بڑی حسینہ دی ویکھیا جائے تے اج وی مصر دا حسن ہے جڑا رب المصر ہے او قوم سونے دی وقت دے بڑے بڑے سونے اللہ دی ذات فرمایا سنیا تو اس قوم نے نبی بنا کے کرن لگیا جنہاں نو اپنے حسن تے بڑا مان ہے لیکن سونے آ وقت دا سونے تو سونا وی آ کے جڑا تینوں ویکھے گا نا سونے تیرا کلمہ پڑھ کے تیرے ایمان لے آئے یعنی جو قوم دی ڈیمانڈ سی اللہ پاک نے اس دے مطابق معجزات عطا فرمائے تھوڑا جا کے چلو حضرت عیسیٰ علیہ السلام جس قوم اللہ اللہ نبی بنا دے گا لیا نا انہوں اپنی حکمت دے بڑا نام بڑا نام سی مجونہ تیار کر دے فقیہ تیار کر دے اجڑے حکیم یہ تو تکر کے ڈگیا ہویا بندہ آندہ نا بمار بندہ آندہ جڑا اٹھ نہ سکدا اے حضرت عیسیٰ علیہ السلام دی قوم آنا جڑی اے ایک پوڑی دین دے آ دے وہ بندہ کھڑا ہو جاندا اپنی حکمت تے بڑا مانا اللہ دی ذات فرمایا پیارے عیسیٰ علیہ السلام تو انہوں اس قوم علیہ السلام نبی بنا تے گھنم لگ گیا جنہوں اپنی حکمت تے بڑا مان ہے سوڑے جنہوں بھی حکمت تے مان ہو رہے لیکن ڈگے رہے بندے رہے تے کھڑا کر سکتے ہیں کدی مردے رہے رنگا کر سکتے ہیں نہیں یہ پیارے عیسیٰ علیہ السلام تو انہوں اس قوم علیہ نبی بنا تے گھنم لگ گیا بٹے تو بٹا بھی آ جائے نا سوڑے مردے رہے رنگا نہیں کر سکتا لیکن بابو موج رہے عطا فرماؤں گا کسی کوئی ہمیں سکھاؤں گے عطا فرماؤں گے سوڑے آپ اسی اگر کسی مردے رہے میں بھی اشارہ کرو گے اسی اس مردے رہے میں عطا فرما دے گا آؤ ذرا تیسری مثال سن لو حضرت صالح علیہ السلام اللہ دے بڑے سونے نبی آ جس قوم اللہ اللہ نبی بنا دے گلن لگیا نا اے آپ دی قوم سی نا اے سی لوارا ترخانہ بڑا جان دی سی اللہ دا قرآن اے نہ چھینی تھوڑا تے سی کانڈی پھڑ لینی تے پہاڑ دے اتے چڑھ جانا تے خوبصورت مورتیاں تیار کرنی ہیں بڑے ہتھا دی صفائی سی لیکن اللہ دی ذات نے اس قوم اللہ نبی بنا دے کر لیا سونے ہوں لینہ نو بڑا کارا گری تے ماں نے مورتی تیار کر سکتے نے زندہ کوئی تیار نہیں کر سکتے سونے ہوں تو اس قوم اللہ نبی بنا دے کر لگیا بڑے تو بڑا بھی کاری گر آج رہا ہے بڑے مقابلے دے سونے ہوں اگر کسی اشارہ کرو گے ابھی زندہ اوڑ نہیں بنا دے کر دے چوتھی مثال دے اس کے بعد پنجوی مثال حضور دی امت دی آؤ اگر حضرت داؤد علیہ السلام اللہ جس قوم نے نبی بنا کے گلیا نا آپ دی جنی قوم سی بڑی سریلی سی بڑی انہاں کوئی بھی گل کر نہیں وہ سوتے وچ کرنی آؤ مسلمان بھائیو اللہ دی نبی اللہ کی ذات نے جو حضرت داؤد علیہ السلام کو اس قوم نے نبی بنا دے گلیا جنہاں نو اپنی سر تے بڑا مان سی اپنی آواز تے بڑا مان سی اللہ دی ذات نے مسکرا کے فرمایا اے داؤد علیہ السلام تم اس قوم نے نبی بنا دے گلیا جنہاں نو اپنی آواز تے بڑا مان اپنے جناب اپنے سر تے بڑا مان سونے آنے کے جب تسی امت مقابلے کے اندر زبور بھی پیدا کرو گے سونے آنے کے بھی آواز سے ہمارے جیسا کلاؤ مسلم کے آؤ مسلمان بھائیو اللہ نے ایک رب تے کئی ہزار نبی آئے گے اللہ معجزات عطا فرمائے جو قوم دی بنا دی آ گئی میرے نبی دی امت دی گل
میرے نبی دو اللہ دی ذات نے اس خوف نے نبی بنا دے ارا دعا دے اپ اپنے کلام پر صاحب سی بڑے تو بڑے حضرت جیسے شاعر ہے ایک تو بڑے جیسے شاعر نے جڑے او جناب نے اپنے کلام پر بڑا مار اپنے جناب قابل کلام پر بڑا مار اپنے جناب کلام پر بڑا مار اللہ دی ذات نے اس قوم نے نبی بنا دے گیا فرمایا سونے بڑے تو بڑا شاعر بھی آ جائے اسی تو اپنے موجزہ قرآن عطا فرمایا سونے جدو قرآن پڑھو گے حضرت جیسے شاعر بھی لبیب کے لو بھیا جیسے شاعر بھی آ کے سونے تھوڑے قدموں کے اندر گر جان گے مسلمان بھائی اللہ نے باقی نبیوں کو موجزہ عطا فرمایا میرے نبی کو اللہ کی ذات نے موجزہ قرآن عطا فرمایا ہے سونے جدو پڑھنے جاؤ گے آباد وچ پرندے وی روڑ گے سونے وڈے وڈے شاعر وی تھوڑے قدموں چ آ کے تھوڑا کلمہ پڑھ کے ایمان لے کے آ جاؤ گے مسلمان بھائی میرے نبی نے سورہ کوثر شریف نازل ہوئی پھر نہ یاد اللہ فرمایا کی مدینہ او قلنا تلتم فر حصل لیلی امتی تلوہر این شانی اکو اللہ تلتم سورہ کوثر جیسے لئے حضور تے نازل ہوئی نا حضور نے فرمایا علی جی یا رسول اللہ میرے ماں باپ تہاڈے قدماں تو قربان ہولی بولو سبحان اللہ توجہ سونے یا رسول اللہ حکم ہوئے فرمایا تو چمڑا لے لو سورہ کوثر نازل حضور تین آئی تا فرمایا چمڑے تے لکھو ادو ہوندا اے سی کہ جی دا کلام چنگا ہوندا نا او دا کلام کعبے دی دیوار دے نال لٹکایا جاندا سی اہل عرب جدو گزر دے سی اس کلام نو وین دے سی آتے سی ویکھیے تے صحیح یار یہ کلام لکھیا کس ہستی نے بڑے بڑے وڈے شاعر آ جدو میرے نبی نے سورہ کوثر نازل کی فرمایا پیارے علی دی یا رسول اللہ میرے ماں باپ تہاڈے قدماں تو قربان فرمایا جاؤ سورہ کوثر کو سنو تاکہ کعبے دی دیوار نہ جس نے مٹایا گیا بیت بن گئی بڑا وڈا شاعر سی یہ جدو پڑھیا او تینے جدو کلام پڑھیا آتا ہے تینو اللہ دی عزت دی قسم ہے مینو کعبے دے رب دی قسم ہے یہ کلام کسے دلیا دے مسلمان بھائی اللہ پاک نے میرے نبی نو معجزہ قرآن عطا فرمایا